صحت تي حيران ڪندڙ ۽ فائديمند اثر وجهندڙ ڏهي کي ڪجهه ٻين غذائن سان ملائي کائڻ سان جسم تي ناڪاري اثر به پئجي سگهن ٿا جن بابت ڄاڻڻ لازمي آهي. غذائي ماهرن جو چوڻ آهي ته ڏهي جي شوقين ماڻهن کي ڄاڻي حيرت ٿيندي ته ڪجهه غذائن سان ان کي کائڻ نقصانڪار هوندو. جيتوڻيڪ هن ۾ probiotics, vitamin C, antioxidants ۽ ضروري معدنيات هوندي آهي، جيڪا آنڊرن ۽ مجموعي صحت لاء فائديمند آهي، پر ان جي تيزابيت جي نوعيت ڪجهه کاڌن سان ملي مسئلا پيدا ڪري سگهي ٿي. مثال طور انب، پراٺو، بصر يا اهڙيون ٻيون شيون. ڏهي کي ڪجهه کاڌن سان ملائي کائڻ سان اڱاري ۽ هاضمي واري نظام تي ناڪاري اثر پون ٿا. ڳڙ کي کنڊ جو صحتمند متبادل سمجهيو ويندو آهي، پر گهڻا ماڻهو پنهنجي کاڌن ۾ کنڊ جي جاء تي ڳڙ جو استعمال ڪندا آهن. جڏهن ته اوهان ڏهي کي ڳڙ سان ملائي کائو ٿا ته ان سان وزن وڌي سگهي ٿو. ڳڙ جي تاثير گرم ۽ ڏهي ٿڌي هوندي آهي. اهو عمل کنگهه، زڪام ۽ بخار جو به سبب بڻجي سگهي ٿو. ڏهي ۽ کير کي مختلف قسمن جا کاڌا ٺاهڻ لاء استعمال ڪيو ويندو آهي، جنهن ۾ سڀ کان عام لسي آهي. پر ڏهي کي کير سان ڪڏهن نه ملائڻ گهرجي، ڇو ته ان سان جسم ۾ ناليون بند ٿي وينديون آهن ۽ ان جي نتيجي ۾ انفيڪشن، پيٽ جا مسئلا ۽ ٻيا صحت جا مسئلا پيدا ٿي سگهن ٿا. ڏهي ۽ چانهه گرم ۽ ٿڌا کاڌا آهن. چانهه گرم آهي ۽ ڏهي ٿڌي، ان لاء ٿڌي ڏهيء تي گرم غذا سان جسم جي ميٽابولڪ نظام ۾ توازن خراب ٿي پوي ٿو. انب جي موسم به اچي وئي آهي ۽ ماڻهو انب کي ڏهي ۾ ملائي شيڪ ٺاهيندا آهن ته اها عادت به بند ڪريو. ڏهيء ۾ اينيمل پروٽين هوندو آهي جنهن کي ميون سان ملائي کائڻ سان جسم ۾ تيزابيت پيدا ٿي سگهي ٿي. عام طور تي گهرن ۾ رائتي ۾ ڪٽيل بصر وڌا ويندا آهن. اهو مشهور رائتو هوندو آهي. پر بصرن جي تاثير گرم آهي جڏهن ته رائتو ٿڌو هوندو آهي. هي غذائون پاڻ ۾ ملن ٿيون ته کل جي صحت کي متاثر ڪري سگهن ٿيون جنهن جي نتيجي ۾ موهيڙا، ساڙو ۽ داڻا ٿي سگهن ٿا. مڇي ۽ ڏهي ٻئي پروٽين سان ڀرپور غذائون آهن ۽ هڪ وقت جي کاڌي ۾ ٻه پروٽين سان ڀريل غذائون گڏائي کائڻ کان پاسو ڪريو. ان جو سبب اهو آهي ته هڪ وقت جي غذا ۾ وڌيڪ پروٽين هاضمو ڏکيو بڻائي ڇڏي ٿو.